السلام عليڪم رحمة الله وبرڪاته سحري ٽائيم آئون آهيان شفيع محمد لاکو الحمد لله رب العالمين الصلاة والسلام علي رسوله الڪريم اما بعد ناظرين ڪرام هينئر اسين سورة الطه تائين پهتا آهيون هن سورت جي هڪڙي وڏي اهميت آ ان جي اهميت اها آهي ته جڏهن مڪي جي مشرڪن جيڪي الله جي ولين بزرگن جون مورتيون لڳايون هيون، جيڪي نوح الله سائين جي قوم جا مشهور بزرگ ۽ ولي الله ها، ته چوندا ها ماڻهن کي ته انهن مورتين کي وڃي بيهندؤ ته اهي مورتيون انهيء ولي الله ڏي آواز ٿيون پهچائين جيڪو جنت ۾ الله سان گڏ ويٺو آهي. معنيٰ انهن جو به عقيدو هو ته جيڪو ماڻهو مري ٿو وڃي هن قبر ۾ ڪنهن جو روح ڪونهي ۽ اهي اوڏي مهل جو اوڏي مهل جنت ۾ پهچن ٿا پر رسول الله صلي الله عليه وسلم وري وڌيڪ ٻڌايو ته اهي پکيء ۾ ان جو روح پيل آهي ۽ اتي جنت جي وڻن تي کائن پين ٿا. جڏهن الله سائين قيامت قائم ڪندو پوء نوان جسم ٺهندا جيڪي ڏيڍ سئو فوٽ وڏا هوندا پوء هي روح واپس انهن ۾ ايندو ته هو اٿي کڙا ٿيندا. تنهن جي ڪر هو مورتي پيا لڳائين ته آواز پهچائي. هندو به مورتيون لڳائين ٿا ان بهشت ۾ پنهنجن بزرگن کي آواز پهچائڻ جي لاء. ته انهيء جي ڪري ڇا پيو ٿئي ته جيڪو سو هنن جو جڏهن اهو قرآن رسول الله صلي الله عليه وسلم پڙهي پيو حرم ۾ مورتين جي وچ ۾ نماز پڙهندو هو عشاء جي مغرب ۽ پنهنجو فجر جي ته ماڻهو قرآن ٻڌن پيا سو پوء ڪجهه حاجين تي ان جو اثر پيو پئي ته وري هنن جو انڪم گهٽجي پيو. انهيء تي هنن پنهنجي اسيمبلي ڪال ڪئي جنهن ۾ سڀئي سردار جن جون مورتيون هيون، ڪنهن جون پنج، ڪنهن جون اٺ، ڪنهن جون 10، ميٽنگ ڪال ڪري چيون ته اهو ته مسئلو ٿي ويو هاڻي ڇا ڪيون؟ هن نبي ڪريم صلي الله عليه وسلم هي الائي ڇا پئي ٿو پڙهي ۽ ماڻهو ان تي اثر ٿو پئي. تنهن تي حضرت عمر چيو ته بس ٺيڪ آهي هاڻي حد ٿي وئي آهي، آئون وڃي توهان کي شهيد ڪري ٿو آڻي اچان، مان وڃان ٿو وڃي قتل ٿو ڪيان رسول الله صلي الله عليه وسلم. سو اهو تلوار کڻي نڪتو ۽ جڏهن رستي ۾ ويو پئي ڪاوڙ ۾ ته دوست پڇيس ته ايترو چڙيو ٿو وڃين ڇا ڪرڻ ٿو وڃين؟ چيائين ته مان رسول الله صلي الله عليه وسلم کي شهيد ٿو ڪرڻ وڃان ته چيائينس ته اهو ته ڀلي ڪر پر هيڏي هي سامهون گهر ۾ تنهنجي ڀيڻ آ اها قرآن پئي ٿي پڙهئي. پوء سڌو گهر ويو ان کي ڌڪ ٻڪ هنيائين رت ڪڍيائين ۽ ان جي خاوند کي به ڌڪ هنيائين پر پوء ڀيڻ چيس ته تو هن قرآن کي پڙهي ڏٺو آ چکي ڏٺو آ؟ ته چيائين ڇا آهي قرآن ۾ هيڏي ڪر. هاڻي اها آهي سورة طٰه جون پهريون 14 آيتون جيڪي ان پني تي لکيل هيون جيڪي حضرت عمر رضي الله تعالٰي پڙهيون ۽ ان پڙهڻ کان پوء هن جو سڄو طبعيت نيچر چينج ٿي وئي اکين مان ڳوڙها وهڻ لڳس ته هي قرآن آ چي هي قرآن آ ته ايڏو هن تي ان 14 آيتن جو اثر پيو جو اها ساڳي تلوار کڻي رسول الله جي قدم ۾ رکي ڪلمو پڙهيائين لا اله الا الله محمد رسول الله اچو ته اڄ اسان سوره طٰه ۾ اهي آيتون 14 يا 16 جيڪي پڙهون ٿا ڏسون تهان تي اثر ٿئي ٿو هو ته هڪڙو ڪٽر ڪافر هو ڪٽر ڪافر جيڪو قتل ڪرڻ پئي ويو هن قرآن انهي کي مٽائي ڇڏيو اچو ته اسان کي مٽائي ٿو ڪونه ٿو مٽائي بسم الله الرحمٰن الرحيم پهرين آيت آهي سوره طٰه جي طٰه ما انزلنا عليک القرآن لتشقيٰ ڇا مطلب آهي ان جو؟ ان جو مطلب آهي ته هي قرآن شريف جيڪڏهن توهان هن کي پڙهي ان تي عمل ڪندؤ ته توهان جي لائيف مشڪل نه ٿيندي. لا لتشقيٰ هي قرآن توهان کي ڏکيائيء جي لاء موڪلي ئي ڪونه ويو آهي. هي ته قرآن جيڪڏهن تي عمل ڪندؤ، معنيٰ ڪندؤ، توهان جي سکيائي ٿيندي، توهان جو رزق وڌندو، توهان کي ٽينشنون ختم ٿينديون، توهان جا خوف ختم ٿيندا. ڊپريشن ڪانه ٿيندي، ما انزلنا عليک القرآن نه موڪليو آهي، اسان نازل ڪيو آهي قرآن توهان کي لتشقيٰ ته توهان ڪنهن مشقت ۾ پئو، تڪليف ۾ پئو، پر آن the contrary هي قرآن پاڪ ڏنو ويو آهي ته جيئن توهان سک سان رهو. هي حضرت عمر رضي الله تعالٰي عنه آهي ۽ اهو ئي جيڪو آهي سو قتل ڪرڻ پئي ويو ۽ پوء اهي آيت پهرين اها پڙهيائين ۽ انهيء کان پوء ٻي آيت، هاڻي ويٺو ۽ پڙهي ويٺو پني تي، هنن کي خون ڌڪ هنيا اٿئين، اهي بيٺا اٿس مٿان. اڳتي ٿي آيت چوي، هي قرآن توهان کي تڪليف ڏيڻ لاء ڪونه آيو آهي، هاڻي حضرت عمر رضي الله تعالٰي عنه جون ته مورتيون ۽ پيتيون ان ۾ ڏوڪڙ کٽن پيا ته اها ته هڪڙي تڪليف هئي پر هي ٿو چويس ته نه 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 هٿئين توکي الله تعالٰي وڌيڪ پاور ڏيندو وڌيڪ عزت ڏيندو ان جو مطلب اهو آهي اڳتي ڇا الا تذڪرة لمن يخشيٰ بلڪه هي قرآن پاڪ نصيحت آ جيڪو هن مان نصيحت وٺي ۽ الله کان ڊڄي. تنزيلا ممن خلق الارض والسماوات العليٰ هي ڪو قرآن شريف نبي ڪريم صلي الله عليه وسلم ڪو نه ٺاهيو آ نه ڪو ڪنهن ماڻهوء لکيو آ هي نازل ڪيو ويو آهي انهيء هستيء کان جنهن خلق الارض والسماوات العليٰ جنهن زمين آسمان کي پيدا ڪيو آ انهيء موڪليو آهي. ته آخر فرق پئجي ويو ته هي قرآن هونء پيا چون ته نبي ڪريم صلي الله عليه وسلم اهو قرآن پنهنجي هٿ جو ٺاهيو آهي هاڻي ٿو چئي ته مٿان آيو آهي الرحمان علی العرش استويٰ ۽ اهو رحمان اهو ٻاجهارو الله پنهنجي جيڪو آهي سو عرش تي قائم آهي له ما في السماوات وما في الارض ۽ سڄي پراپرٽي زمين آسمان ۾ انهيء جي آ، وما بينهما جيڪو انهن جي وچ ۾ آ اهو به انهيء جو آ، وما تحت الثريٰ ۽ جيڪو زمين جي تري ۾ آ اهي به الله جون شيون آهن، پوء چاهي زمين مان سون ٿو نڪري لوهه ٿو نڪري. اڳتي چئي ٿو ان تجهر بالقول ته جيڪڏهن تون ڏاڍيان ڳالهائين ٿو، فانه يعلم ته اهو به ڄاڻي ٿو، السر و اخفيٰ ۽ جيڪڏهن ڳجهه ۽ پڌري ڳالهه ڪرين ٿو، دل ۾ سوچين ٿو، اهو به الله ڄاڻي ٿو ته توهان جي سر يعني ڳجهه ۽ پڌرو ڄاڻندڙ آ ۽ جيڪڏهن ڏاڍيان ڳالهائين تڏهن به الله ڏسي ٿو. الله لا اله الا هو تنهن جي ڪر سڀ پاور هن رب هڪ جي هٿ ۾ آهن الله جي هٿ ۾ آهن، ڇاڪاڻ ته هيء ڪريئيشن سڄي هن جي آ، زمين هن ٺاهي آ، زمين جي مٽي هن جي آ ۽ سج هن جو، چنڊ هن جو، سڄي ڪائنات هن جي آ ته الله کان سوا ٻيو ڪو معبود ڪونهي جنهن کان توهان گهرو. له الاسماء الحسنيٰ الله جا چڱا نالا آهن، پوء الله چئوس، رحمان چئوس، رحيم چئوس، غفور چئوس، يعني 99 هن جا نالا آهن ۽ اهي جيڪي آهن. اڳتي اچي ٿي ته هل اتاڪ حديث موسيٰ ته موسيٰ عليه السلام جڏهن پنهنجي خاندان کي وٺي ۽ مائگريشن ڪري پنهنجي سهري کان وڃي پيو ته رات ٿي وئي ته قرآن ٿو چئي ته هل اتاڪ حديث مون چئي ٿو پيغمبر توکي موسيٰ جي ڳالهه نه پهتي آ ڇا اذ رأي نارا ته اتي اوندهه ۾ جو ويٺو هو ته سردي لڳي پئي هئي ته پري کان باهه نظر آيس. فقال لاهله پنهنجي گهر وارن کي چيائين، قال لاهله امڪثوا اتي توهان سڪ ٿي ويهو، اني آنست نارا ته مان وڃان ٿو باهه ڏٺي آ، لعلي آتيڪم منها بقبس اتان ڪو ٽانڊو کڻي اچان، او اجد علي النار هديٰ ۽ وري ڏس به پڇي اچان اڳتي رستي جو. هاڻي موسيٰ عليه السلام جڏهن اتي پهتو باهه وٽ ته باهه ته ڪانه هئي، اتي ته هڪ نور جي روشني هئي. فلما اتاها نودي يا موسيٰ جڏهن اتي پهتو ته آواز آيس، اي موسيٰ! اني انا ربک چيس ٿو ته هي نور جيڪو آ مان تنهنجو رب آهيان، فاخلع نعليک اهي جتيون لاهه. ڇاڪاڻ ته انک بواد المقدس طويٰ تون پاڪ جاء جيئن مسجد ۾ جتي لاهي وڃبي آهي نه ته اتي ان ٽڪري ۾ رب چئيس ٿو ته جا ڇو ته تون پاڪ ميدان طويٰ ۾ آهين جتي لاهه وانا اخترتک ۽ توکي مان سليڪٽ ڪيو آهي فاستمع لما يوحيٰ ته ڪن ڏئي توجه سان ٻڌ جيڪو توکي هينئر مان انسٽرڪشنس ڏيان ٿو. هن قرآن به الله جا انسٽرڪشن ان لاء به شرط آهي ته ڪن ڏئي توجه سان ٻڌڻو آهي. ۽ اهڙي نموني سان ٻڌو ته جيئن توهان کي خبر پوي ته مون کي چوي ڇا ٿو ۽ ان لاء شرط ته توهان معنيٰ سان پڙهندؤ. ۽ ڇا ٿو چئي؟ انني انا الله. هاڻي آخري آيت اٿو، حضرت عمر ٿو پڙهي ويٺو، پريشان ٿيندو پيو وڃي، اهڙي اهڙي عربي ۽ اهڙو قرآن ٻڌي. انني انا الله سچ پچ ته آئون آهيان الله، لا اله الا انا، مون کان سوا ٻيو ڪو معبود ڪونهي ڇو ته سڄي ڪارخانو، سڄي ڪائنات، سڄو يونيورس مان اڪيلي ٺاهيو آهي، فاعبدوني تنهنجي ڪر صرف منهنجي عبادت ڪيو مون کي پڪاريو، واقم الصلوة لذڪري ۽ مون کي ياد ڪرڻ جي لاء نماز قائم ڪيو. بس اهو پنو پورو ٿي ويو. ايتري ٽڪري ۾ حضرت عمر رضي الله تعالٰي عنه تي ايڏو حيران ٿي ويو قرآن کي ڏسي ۽ هت الله تعالٰي ڪيئن ٿو ڳالهائي ڪيئن پنهنجي تعريف ٿو ڪري حيرت ۾ پئجي ويو. ڀيڻ کي چيائين ته هي قرآن آ؟ چيائين اهو قرآن آ. پريشان ٿي ويو اکين ۾ ڳوڙها اچڻ لڳس ۽ اها ئي تلوار کڻي سڌو ويو رسول الله صلي الله عليه وسلم ۽ اندر آيو ته صحابين چيو سائين اهو تلوار کنيو چي اچڻ ڏيس. آيو ۽ تلوار پيرن ۾ رکي چيائين مان مسلمان ٿيو ٿان اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبده ورسوله ته توهان ٻڌايو ته هي 14 آيتون توهان ٻڌيون آهن ته الله ڪيئن پنهنجو انٽروڊڪشن ٿو ڪري ۽ الله سڄو سچ ٿو ڳالهائي ۽ پنهنجو انٽروڊڪشن ڪري ٿو ڇا اسان تي اثر پئي ٿو ڪونه ٿو پئي هاڻي ڇا ٿيو انهيء کان پوء هو ويٺا آهن انتظار ۾ ته بس اچي ڏسيندو ته اسان محمد صلي الله عليه وسلم کي قتل ڪري ڇڏيو. انهيء جي جاء تي ماڻهو ڊڪندا آيس. چيائين ته نه هو ته جيڪو سو نبي سائين سان ڪچهريء ۾ ويٺو آهي ۽ ڪلمو پڙهيو اٿائين ۽ مسلمان ٿي ويو آهي. ۽ الله تعاليٰ ٿو چوي ته من يرد الله به خيرا يفقهه في الدين الله جنهن جو ڀلو چاهيندو آهي ته ان کي هن قرآن جي سمجهه ڏيندو آهي، دين جي سمجهه ڏيندو آهي. ته ڇا اسان جو الله معنيٰ جيڪڏهن اڃا به اسان هن رمضان ۾ قرآن کي سمجهي نه ٿا پڙهون معنيٰ الله تعاليٰ اڃا اسان جي باري ۾ ارادو خير جو ڪرائي ئي ڪونه ٿو. توهان ڪجهه ڪونه ٿا ڪيو. الله جي طرفان رڪاوٽ آهي توهان کي. توهان جي لاء خير جو ارادو ڪونه ٿو ڪري. جي خير جو ارادو ڪري ها ته توهان کي سمجهه ڏئي ها ان جي. هاڻي جو اهو قصو ٿي ويو ته ته اسيمبليء ۾ ويٺا، انتظار ۾ ويٺا، خوشيء ۾ ويٺا ته ڄاڻ نبي ڪريم صلي الله عليه وسلم جي شهادت جي خبر پوندي ته وري اسان جي مورتين تي پيتين ۾ پئسا پوڻ شروع ٿيندا، اسان جو دين وري عام ٿي ويندو. هي سڄو رڳو ڏوڪڙن ڪمائڻ جو چڪر آ. انگريزن به اسان کي هتي انهن کي جيڪي آهن ماڻهن کي جاگيرون ڏئي ۽ وري سندون ڏئي وري پوء انهن کي وڏيون وڏيون مزارون گهڻي ڀاڱي انگريزن ٺهرائي ڏنيون ته توهان اهو ماڻهن کي ڀلايو ويٺا هجو ته متان اسان جي خلاف جهاد ڪن. هٽايو انهن کي اصلي اسلام تان. ته اها جو انهن وٽ خبر پهتي يڪدم انهن پنهنجي اسيمبلي ڪال ڪئي ۽ ٻه ريزوليوشن پاس ڪيائون. ڪهڙا؟ قرآن ٿو ڏسي. وقال الذين ڪفروا لا تسمعوا لهذا القرآن چيائين ريزوليوشن نمبر ون ته توهان مان ڪير به قرآن نه ٻڌي. انهن ڪافرن چيو ته قرآن نه ٻڌو ڇو ته عرب ها هي عربيء ۾ هو ته هنن کي ته معنيٰ جي ضرورت ئي ڪانه هئي. ڇو ته چيائين ته جڏهن عمر رضي الله تعالٰي عنه وڃي قرآن ڀيڻ وٽ پڙهيو آهي ته مسلمان ٿي ويو آهي ته توهان به ائين ڪندؤ ڇو ته هي قرآن ناهي هن ۾ ايڏو اثر آهي جو جيڪو جيڪڏهن دل سان هن کي ٻڌندو ته اثر پئجي ٿو وڃي اها هن کي خبر پئجي وئي پوء کڻي ماڻهن کي ڀلائڻ لاء چوندا ته هن ۾ جادو آهي ته چئون ٺيڪ آ اسان ڪونه ٿا ٻڌون ته ٻئي چيو ته ڀلا جيڪڏهن هي جو مسلمان اچي نبي ڪريم صلي الله عليه وسلم امامت ٿو ڪرائي مغرب ۾ فجر ۾ ۽ عشاء ۾ پوء اتي ته زور سان قرآن پڙهن ٿا ته جيڪي حاجي اچن ٿا اهو دائرو ڪري قرآن ٻڌن ٿا اهو ان انهن جي ڪري ته اسان جون پيتين مان هينئر انڪم گهٽ ٿيو جو حاجي ٿا ٻڌن قرآن ته ته چئون ته پوء ان جو طريقو آهي ته الغوا فيه، الغوا فيه معنيٰ توهان جا اتي وڃو، دهل کڻي وڃو، توتاريون کڻي ۽ ڍاء ڍاء ڪيو ته جيڪو امام قرآن پڙهي ٿو روڪي نه پيا سگهن پر جيڪو قرآن جيڪو پڙهي ٿو ته حاجي نه ٻڌن زور سان دهل وڄايو. پر پاڪستان ۾ يا انڊيا ۾ انگريزن ساڳي اٽڪل ڪئي. ته چئون ته اسان کي ته دهل وڄائڻ جي انهيء لاء ضرورت ناهي جو امام ته عربيء ۾ پڙهندو هن کي عربي اچي ئي ڪانه ٿي ته چيائين پوء ڇا ڪيون بس اهو آهي ته هنن کان ترجمي کان روڪيو ته ترجمو نه پڙهون ۽ چيائين ته توهان به الغوا في توهان دهل وڄايو توتاريون وڄايو لعلڪم تغلبون ته توهان جو غلبو قائم رهي سرداري قائم رهي نه ته اها ويندؤ سرداري ۽ وئي نه آخر ۾ سرداريون اهي سڄيون مورتيون به نبي ڪريم صلي الله عليه وسلم مڪي فتح ۾ ختم ڪيون. ۽ هو چاهين ٿا ته عوام الناس جانور ٿئي. الله تعاليٰ قرآن ۾ چيو آهي جيڪو قرآن کي سمجهي نه ٿو پڙهي ڪالانعام اهي جانور آهن بل هم اضل پر جانورن کان به هي نه جيڪي هي نه ڪڏهن قرآن جي معنيٰ ڪن هاڻي هي هن فرقي ۾ پيا آهن اندر هنن هن کي ڳچيء ۾ وڌو آهي ته متان هي قرآن هن تائين پهچي معنيٰ سان. ۽ پوء اها ئي ڳالهه انگريزن استعمال ڪئي انڊيا ۾. هي آهي ته minister of the colonies of Britain. مان توهان کي بار بار ان لاء ڏيکاريان ٿو ته هي هڪڙي رپيٽيڊ شيء قرآن به ته بار بار ٻڌايون ٿا نه. چئي ٿو اهو قرآن هٿ ۾ کڻي ڇا ٿو چئي As long as Muslims hold this Quran in their hands we cannot rule over them. چئي ٿو هي جيڪڏهن قرآن مسلمانن جي وٽ هوندو اسان مٿان حڪومت ڪري نه ٿا سگهون We should remove the Quran from their hands. ته اسان هن قرآن هن جي هٿن مان ڪڍون ڇو ته قبضو ته ڪري ويا نه هاڻي رمو ڪيئن ڪندا انهن اها پلاننگ ٺاهي ته پرنٽنگ بند ڪنداسين قرآن جي ۽ سمگلنگ ڪرڻ قرآن اندر ڪونه ڏينداسين بارڊر تي سختي ڪنداسين جيئن چرس ۽ ڀنگ ۽ نشي آور شيون يا هيروئن اهي جيڪي سرڪار اچڻ نه ڏيندي آهي يا چيڪنگ ڪندا آهن ۽ ٻيو ته جيڪي جيڪي مسجد ۾ قرآن رکيل آهن اهي سڀ ساڙي ڇڏينداسين. ته اتي هڪڙي ماڻهوء چيو ته ڳالهه اها آهي ته هي اها شيء ناهي. ڇاڪاڻ ته هي قرآن جيڪو آهي سو هنن جي دلين ۾ حفظ آ زير زبر سوڌو. هي هفتي جي اندر وري پنن تي قرآن ٺاهي ويندا ته حيرت ۾ پئجي ويا. ڇاڪاڻ ته قرآن جي حفاظت الله چئي آ چئي ٿو انا انا ائين آهي نه مون کي هاڻي ياد پوري ڪانهي نزلناه الذڪر وانا له لحافظون اسان قرآن نازل ڪيو آهي ۽ الله چئي مان هن جي حفاظت ڪندس معنيٰ قيامت تائين اهو قرآن ائين ئي رهندو ته پوء وري هن منسٽر چيو ٺيڪ آ پوء نه ته ڇا ٿا ڪيون or alienate Muslim from the Quran alienate معنيٰ اجنبي ڪري ڇڏيو اهو اجنبي ڪرڻ جو مطلب آ ته منع ڪيون ته توهان ترجمو نه ڪيو ڇو ته عربي پڙهندا ته پيا پڙهن ڇو ته هو ته دهل پيا وڄائن انهي لاء ته هو حاجي به عرب ها ته قرآن به عربي ۾ ته ٻڌن پيا دهل پيا وڄائن ته آواز نه اچي هتي ته آواز جي ضرورت نه آهي جيڪڏهن اسان جي پاڪستان ۾ ائين هجي ها ته چون ها ته بابا هنن کي عربي ٻڌڻ ڏيو، دهل ٻول نه وڄايو پر رڳو معنيٰ نه اچي هنن کي هن جي ته اسين ڇا ٿا ٻڌون. اهو انهيء ڪيو. وري جڏهن واقعي هندستان تي جڏهن ان وقت جو پرائيم منسٽر هو وليم گليڊسٽون ته 29 ڊسمبر 1809 ۾ يعني 19 مئي 1898 تي جي وچ ۾ هي پرائيم منسٽر رهيو آهي. The four times prime minister of Great Britain who once held the Quran above the hand head in parliament and declared as long as there is this book there will be no peace in the world اسان امن ڪون ٿا قائم معنيٰ اسان جي حڪومت نٿي رهي سگهي جيڪڏهن قرآن آهي. اهو ساڳو طريقو مڪي جي مشرڪن وارو انگريزن ڪيو ۽ اڄ تائين اهو هلي پئي ٿو. اها جيڪا اهو خاندان جي وراثت آهي جيڪي چون ٿا قرآن جي معنيٰ نه ڪيو اهي اڄ تائين موجود اٿو. اهو ساڳو خاندان آهي. بريڪ وٺون ٿا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ مان آهيان شفيع احمد لاکو عرض پئي ڪئي سين ته انهن برٽش وارن اها سازش ڪئي ته مسلمان قرآن کي اجنبي ڪيو معنيٰ معنيٰ نه ڪن ان لاء هنن ٽيمون ٺاهيون جيڪي اڄ تائين اسان وٽ موجود آهن اڇا هتي هاڻي اهي جيڪي چون ٿا قرآن تان معنيٰ ڪري پڙهندو ته گمراهه ٿيندو اهو وڪڙ ٿا ڏين زبان کي جي انهن کي ڦاسائبو ته ڇا چوندا چي اسان ٿا چئون ته قرآن جي تهان پنهنجو ترجمو نه ڪيو ته اسان ٿا چئون ته ادا اسان پنهنجو ڇو چريا آهيون ڇا ايڏي اسان کي عربي اچي جو پنهنجو ترجمو ڪنداسين اسان ته انهن عالمن جو ڪيل ترجمو ٿا پڙهون ته پوء ان ۾ اسان ڪيئن گنهگار ٿينداسين پوء ان ۾ ڦاسبا پوء ان ۾ سڪ ٿيندا پر اها وچ وڪڙ ڏئي بار بار چون ترجما ترجمني پڙهو گنهگار هو جائوگي ۽ تنهن جي ڪري الله تعاليٰ به چيو آهي ته اهي ماڻهو اڪثريت ۾ آهن جيڪي منهنجي ڳالهه ٻڌن ئي ڪونه ٿا. قرآن ۾ الله ٿو فرمائي، ام تحسب توهان سمجهو ٿا ائين، ان اڪثرهم يسمعون يعقلون ته اڪثريت قرآن کي ٻڌي ۽ سمجهي ٿي، جيڪو اهو نه ٿو ڪري، ان هم الا ڪالانعام پوء اهي انسان ناهن جيڪي الله چئي ٿو ڪلام الله منهنجي گفتگو نه ٿا ٻڌن، بل اهي ان هم الا ڪالانعام اهي جانور آهن بل هم اضل سبيلا پر جانور ته جانور آهي انسان جانور معنيٰ اڃا به ان کان بڇڙو. جانور ڇا آهي؟ جيڪڏهن ڍڳيء کي گاهه ڏيندؤ ته کير ڏيندي. اڇا ڇو ٿا ڍڳيء کي گاهه ڏيو؟ ان لاء کير ٿي ڏئي. تنهن جي ڪري جيڪو قرآن کي جيڪو هن دنيا ۾ چئي ٿو مان آيو آهيان ته کائڻ جي لاء ۽ کاوان ان لاء ٿو ته ڪم ٿو ڪيان معنيٰ جانور ۽ ڍڳي وانگر ان ۾ رهي ٿو معنيٰ ان جو دنيا ۾ ٻيو ڪم ئي ڪونهي ۽ حالانڪه هن قرآن جي رستي اهي شينهن ٿا ٿين انسانن مان شينهن ٿي ٿا وڃن ۽ ملڪ ۾ ظلم ختم ٿا ڪن. جيڪڏهن اسان جي پاڪستان ۾ پهرين ته فرقيواريت نه هجي ها. ڏسو نه پاڪستان جي فرقيواريت ايڏي آ جو 80 فيصد ماڻهو ٻن فرقن جا آهن. 40 فيصد هڪڙو فرقو آهي جيڪو ٻئي ٻئي جي لاء چئي ٿو ته اهي گستاخ رسول آهن تنهن ڪري واجب القتل. معنيٰ چئن ڪروڙن ماڻهن کي چوندا ته اهي واجب القتل آهن ۽ هو وري جن کي چوندا واجب قتل اهي وري هنن جي نالي چون ٿا ته اهي شيطاني لشڪر آهي جيڪي اسان جي حملو معنيٰ اهي ڪافر آهن. 80% ته پاڻ کي مسلمان ئي ڪونه ٿا چون حالانڪه آهن سڀئي مسلمان اسان جي نظر ۾. اسان جو نالو مسلمان آ، اسان جو نالو شيعو ڪونهي، سني ڪونهي، ديوبندي ڪونهي، بريلوي ڪونهي، سماڪم مسلمين، الله تعاليٰ توهان جو نالو مسلمان رکيو آ، تنهن ڪري پاڻ کي مسلمان چئو. سو الله فرمائي ٿو ته پوء اهي جانور آهن، جانورن کان به ڪري پوندا ۽ آهن هجڻ شينهن کپي، پر پوء قرآن نه سمجهڻ جي ڪري اها رڍ جي کل پائي بي همت ۽ لوسي ٿي ٿا وڃن قوم، اهي ٿي ٿا وڃن پوء ڪنهن ڪم جا ڪونهن. هاڻي هن ملڪ ۾ ڪيڏي رشوت آ، ڪيڏو ظلم آ، ٿاڻن ۾ ڪيڏو ماڻهن کي غريبن کي ڪٽين ويٺا، آهي ڪنهن کي همت؟ ڇاڪاڻ ته توهان توهان ۾ همٿ ڪانهي، توهان ته هڪڙي رڍ جي کل پائي ۽ اسان سڀ لوسي ٿي ويهي رهيا آهيون. ڪٿان ايجيٽيشن ڪنداسين؟ ڪٿي ملڪ ۾ ڪرپشن ڪيئن ختم ٿيندي؟ الله تعاليٰ اڳتي فرمائي ٿو، ان الساعة آتية قيامت لازماً اچڻي آ، اڪاد اخفيها ليڪن ان جي مان شيڊول ظاهر نٿو ڪيان، مان توهان کي ڊيٽ نٿو ڏيان، ڇو ته جيڪڏهن ڊيٽ ڏئي ته پوء سڀ مسجد ۾ گهڙي پوندا، پوء الله جيڪو امتحان ڏئي ٿو، امتحان ۾ شرط آ ته الله کي بغير ڏٺي هن قرآن کي ۽ الله جي رسول صلي الله جي سنت کي سچو سمجهي عمل ڪن. سو چئي ٿو ته مان انهيء لاء ان جي ڊيٽ نٿو ڏيان ته ڏسون ته توهان ڇا ٿا ڪيو، لتجزيٰ ڪل نفس بما تسعيٰ ته سڀ ڪنهن جيء کي ڪوشش جو بدلو ڏئي. پر توهان کي ٺڳ ملندا جيڪي توهان کي هن قرآن کان روڪيندا. ته الله قرآن ۾ ٿو چئي فلا يصدنک عنها من لا يؤمن بها واتبع هواه فترديٰ تنهن جي ڪر تنهن جي ڪر جيڪو ان کي نٿو مڃي ۽ اهي پنهنجن خواهشن جي پويان لڳل آهن سي توکي توکي ڦيرائي هلاڪ نه ڪن. اهي توهان کي ٺڳ ڏوڪڙ ڪمائڻ وارا ڌنڌو ڪن ئي ڪونه ٿا. رڳو چون ڏوڪڙ اسان کي ڏيو پوء چندن جي نالي ۾ آڌا ديڳ ۾ ته آڌا جيب ۾. ۽ پنهنجو ڌنڌو ڪو ڪونه اٿن. جنهن جو ڌنڌو نه آهي اهو الله جو ولي ٿي نه ٿو سگهي. ۽ جي پڇبو ڇو ته چوندا اسان سائين سڄو ڏينهن دين جو ڪم ٿا ڪيون پوء چونداسين توهان امام مالڪ کان به وڌيڪ ڪم ٿا ڪيو اهو به عصر کان پوء دڪان هلائيندو امام ابو حنيفي کان به وڌيڪ دين جو ڪم ٿا اهو تجارت ڪندو. سو موسيٰ عليه السلام جڏهن اتي پهتو آ ان جاء تي جتي روشني آئي ته الله انٽروڊس ڪرائين ته مان تنهنجو رب آهيان ۽ هي سڄو سسٽم مون ٺاهيو آهي مان توسان ڳالهايان ٿو. چيس ٿو وما تلڪ بيمينڪ يا موسيٰ هٿ ۾ لٺ هئس نه جيڪا ٻڪريون واري چي هٿ ۾ ڇا اٿئي؟ قال هي عصاي چي سائين هيء منهنجي لٺ آ اتوڪأ عليها واهش بها علي غنمي چي ان تي مان ٽيڪ به ڏيندو آهيان ۽ پنهنجا ٻڪرين کي چاريندو آهيان ولي فيها مآرب اخريٰ ان ۾ منهنجي لاء ٻيا فائدا آهن. هاڻي ڇاڪاڻ تان خبر آهي ته لٺ کي نانگ ڪرڻو هوس تڏهن پهرين چيس ٿو ته هي هٿ ۾ نهار ڇا اٿئي؟ ڇو ته جيڪڏهن ائين نانگ ڪري ته موسيٰ عليه السلام سمجهي ها ته مان لٺ گهر ڇڏيان هٿ ۾ ڀل ۾ نانگ کنيو ٿو اچان. تڏهن هن کي اٽينشن ڏياريائين ته تنهنجي هٿ ۾ ڪهڙي شيء آهي ته سڄو ڏسيائينس. قال القها يا موسيٰ چي هن کي ٿورو هن پرتي اڇلاء ته حڪم الله جو آيو ته هن پرتي کڻي اڇلائينس. القاها فاذا هي حية تسعي يعني وڏي بلا ٿي پئي. قال خذها ولا تخف چيائين وٺيس هن کي، هٿ وجهيس ۽ ڊڄ نه، سنعيدها سيرتها الاوليٰ ته ان کي مان وري ساڳيو ئي لٺ ڪري ڇڏيندس. وري چيائين واضمم يدک الي جناحک چيائين هن هٿ وجهه بغل ۾ هيئن ڪري ڪڍ ٻاهر. تخرج ڪڍيائين ڪڍ ٻاهر ته بيضاء من غير سوء ته جيئن جو نه اڇو بلب ٻرندو آهي ائين ٻرڻ لڳو. آية اخريٰ اها ٻي نشاني اٿئي، لنريک من آياتنا الڪبريٰ جو توکي پنهنجون وڏيون نشانيون ڏيکاريون. اذهب الي فرعون انه طغيٰ هاڻي تون وڃ فرعون ڏي ۽ اهو نافرمان ٿيو آهي. هاڻي ڏسو نه فرعون هڪڙو جابر حڪمران هو جيڪو ان ملڪ تي وڏو ڪندو هو. الله چاهي ته هڪڙي ڌڪ سان منڍي لاهي ڇڏيس ها. ليڪن الله هن دنيا جو سسٽم فرشتن جي مدد سان چينج ڪونه ڪندو نه ڪو ڪو مٿان فوج تائين اهو توهان جي ٿرو ڪم ڪرائڻ ٿو چاهي. توهان جيڪڏهن همٿ ڪندؤ ته الله جي توهان سان مدد شامل ٿي ويندي. لڪ ۾ فرشتا توهان سان گڏ ٿيندا. پر اهو چئو ته هاڻي اسان هتي ويٺا هجون پنهنجو رڍ جي کل پائي ۽ الله جيڪو انهن کي ڪري ائين ڪونه ٿيندو ته هن ان فرعون کي به چاهي ها الله ته ختم ڪري ها نه ظلم پئي ڪيائين. چيائين تون وڃ. ۽ تون وڃي ڪر پوء منهنجي توسان مدد آ. اذهب الي فرعون انه طغيٰ تون وڃ فرعون ڏي اهو زيادتي ٿو ڪري. ته ڇا هو ته موسيٰ عليه السلام حقيقت ۾ هن کي فرعون کي ڪنهن نجومين ڏسيو، نجومي ته هاڻي شيطان ڏسيندا ڇو ته شيطان آسمان جو ڪن ڏيندا ها. اچي ڏسيائونس ته هڪڙو ٻار پيدا ٿيندو ۽ توکي ڪهندو. تنهن تي هن چيو ته جيڪو ٻار ڄمي ڪهوس. سو سڀ ٻار ان زماني ۾ جيڪي ڄمندا انهن کي ذبح ڪندو پر پوء هنن کي الله تعاليٰ هن جي والده محترمه کي سمجهايو ته تون هن کي ٻيڙي ۾ وجهي درياهه ۾ هلائي ڇڏ. اها ٻيڙي وري اچي هن فرعون جي محل وٽان لنگهي اها ننڍڙي ۽ ته هن جي گهر واريء کڻي ته الله تعاليٰ محبت وجهي ڇڏيس چي مان هن ٻار کي چنبڙي پئي آهيان مان هن کي ڪونه ڇڏيندس ته اهو موسيٰ عليه السلام جوان فرعون جي محل ۾ ٿيو ليڪن پوء هڪڙي ماڻهوء کي ڌڪ هڻي ماري وڌائين ته قانون ته قانون آ ته پوء اتان وٺي ڀڳو خوف کان ۽ اچي اچي هتي مدين ۾ آيو اتي پنهنجي ٻڪريون چاريائين شادي ڪيائين ته هاڻي ساڳي فرعون ڏي ٿو موڪليس ته موسيٰ عليه السلام ته ڊڄي ويو چيائين منهنجي مٿان ته خون جو ڪيس لڳو پيو آ پوليس مون کي ڳوليندي هوندي هاڻي واپس وڃي وڃان ته ڏڪي ويو چئي ٿو قال رب اشرح لي صدري ويسر لي امري پهرين ته الله سائين تهان جيڪو آهي نه منهنجا پاڻ منهنجي لاء سينو کول ۽ منهنجو ڪم مون لاء سولو ڪر، باقي منهنجي زبان ۾ هٻڪ آ، واحلل عقدة من لساني، اها هٻڪ لاهه، يفقهوا قولي ته منهنجي ڳالهه ته سمجهن. ۽ ٻي ڳالهه ته اڪيلو مان مون جي لاء ڏاڍو ڏکيو ڪم آ، واجعل لي وزيرا من اهلي هارون اخي، مون کي مون سان گڏ منهنجو وزير مقرر ڪر هارون جيڪو منهنجو ڀاء آ، اشدد به ازري ته انهيء سان مان مضبوط ٿيندس منهنجي سگهه مون ڪر، واشرڪه في امري ۽ منهنجي ڪم ۾ هن کي ڀائيوار ڪر، اهو مون سان گڏ هلي. الله چيس ٿو ته واصطنعتک لنفسي توکي مان خاص ان ڪم جي لاء بنايو آ، انهيء ڪم جي لاء. اذهب انت واخوک بآياتي چيائين ٺيڪ آ، تون به وڃ ۽ پنهنجي ڀاء کي به کڻي وڃ ۽ ٻه جيڪي نشانيون ٿمائون ڪهڙيون، لٺ مان نانگ ٺهڻ يا هٿ بلب وانگر ٻرڻ. ولا تنيا في ذڪري ليڪن منهنجي مدد تو سان آهي ان جو شرط آهي هڪڙو ولا تنيا في ذڪري معنيٰ منهنجو ذڪر ڪندو رهجانء انهيء ۾ سستي نه ڪجانء ڏسو نه خدا جي قدرت هاڻي اسان ٿا چئون ته هتي رشوت جو نظام ختم ڪنداسين توهان ذڪر ڪيو ٿا الله جو ذڪر ڪيو ٿا هر وقت توهان جي زبان تي ذڪر هجي ۽ افضل ذڪر ڪهڙو آهي سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم چوندا هن کان وڌيڪ ڪو ذڪر ڪونهي انهي انهي ان ٻن جملن جي لاء رسول الله فرمايو آهي ته ڪلمتان ٻه لفظ جملا آهن خفيفتان علي اللسان سبحان الله وبحمده زبان ۾ سولڙو آهي چوڻ خفيفتان علي اللسان، حبيبتان الي الرحمان، الله کي ڏاڍا وڻن ٿا، ثقيلتان في الميزان ۽ انهن جو وزن تورڻ ۾ ڳرو آهي. پوء توهان ڪيو ٿا اهو، ڪندؤ ته اهو ڪم ٿيندو نه، ته هن کي به چئي ٿو ولا تنيا في ذڪري معنيٰ منهنجي ياد ۾ ڍرائي نه ڪجو. اذهبا الي فرعون انه طغيٰ، وڃو فرعون ڏي ان وڏو ظالم آ ڏاڍو ظلم ٿو ڪري، ماڻهن جا ٻار ماريا اٿس، الله هن کي سزا ڏيڻ ٿو چاهي پر ڪو فرشتا ڏنڊا کڻي ڪونه ايندا توهان جي هٿان اهو ڪم ڪرائيندو، پر چئي ٿو وڃڻ ساڻ وڃي هن کي گارگند نه ڪجو، هن تي يڪدم بس رعب نه ڪجو ته مان نبي آهيان مان هين ٿو ڪيان، پهرين ان کي آپشنس ڏجو، فقولا له قولا لينا ۽ انهن سان نرميء سان ڳالهائجو، لعله يتذڪر، ته ٿي سگهي ٿو سڌري پوي، او يخشيٰ ۽ ڊڄي. الله به ائين نٿو چئي ته وڃي فرعون جو ڪنڌ ڪيو، پر پهرين هن تي هي قرآن پيش ڪيو، پيار پيش ڪيو، هن کي دليل ڏيو، سڌري پوي. الله ڪنهن به ظالم، ڪنهن به راشيء جي لاء ڪونه ٿو چئي ته جو ڪنڌ ڪٽيو، بلڪه ان کي چانس ڏيو ته سڌري وڃي. الله چاهي ٿو ته اهو راشي ۽ ظالم ماڻهو به جنت ۾ وڃي. ته انهيء کي به توهان قرآن پهچائڻ. هي جيڪو منهنجو هينئر سحريء ۾ پروگرام هلي ٿو، مان ته الله کان دعا ٿو ڪيان ته الله سائين اهي جيڪي ظالم آهن، جيڪي رشوت ڪن ٿا، جيڪي ٻنين تي قبضو ڪن ٿا، الله پاڪ انهن کي اهو سحريء جو پروگرام ٻڌائڻ ڏي ته هي قرآن ٻڌن ته انهن کي احساس ٿئي ته رزق الله جي هٿ ۾ آهي. توهان جو رزق ڪهڙو آهي؟ رزق جي ڊيفينيشن ماڻهن کي نٿي اچي، رزق جي ڊيفينيشن آهي ته جيڪو توهان کائي هضم ڪيو اهو توهان جو رزق آهي، جيڪو ڪپڙا پائي چوڙيو اهو توهان جو رزق آهي، يا الله جي رستي ۾ يا غريبن جي مدد ڪيو اهو توهان جو رزق آهي، انهيء کان علاوه اها پراپرٽي آهي توهان جي مرڻ کان پوء پويان الائي توهان جا پوٽا پوٽراڻ ڇا ڪندا ان ۾ ڪيئن ڪندا اهو توهان جو رزق آهي ئي ڪونه جو توهان بئنڪن ۾ ڍير ڪندا ٿا وڃو ڍير ڪندا ٿا وڃو ڊالر وٺي ٻاهر رکو ٿا توهان جو آهي ئي ڪونه اهو رزق. توهان جو ته هو جيڪو توهان کائو ٿا. ته الله ڪري ته من انهن کي اها سمجهه ۾ اچي ۽ هن ملڪ ۾ سڌارو اچي. ته حضرت هارون جو چيو ته مون کي به تو وٺي وڃي ته ان حضرت موسيٰ کي چيائين ته هاڻي هلون ٿا توکي ته ماڻهو ماري آيو آهين هاڻي وري مون کي به مارائيندي ته وري ٻنهي الله کي چون ٿا قالا ربنا اننا نخاف ان يفرط علينا او يطغيٰ، چيائين الله سائين اسين ٻئي هاڻي ڊڄون ٿا ته جيڪو آهي سو اسان تي متان ڏاڍا ڪري يا زيادتي ڪري ته الله چيو قال لا تخافا چيائين ٻئي ڄڻن کي مان توهان کي ٻڌايان ٿو بلڪل دل مان خوف ڪڍي ڇڏيو انني معڪما اسمع وارا آئون توهان سان گڏ آهيان مان ٻڌان به ٿو ڏسان به ٿو. جيڪڏهن اسان به هن ملڪ ۾ سڌاري آڻڻ جي لاء جماعت ٺاهينداسين. الحمدلله هڪڙي جماعت شعبان مسلمين جي خالد محمود عباسي جيڪو ڊاڪٽر اسرار جو شاگرد آهي ان جماعت ٺاهي آهي خير مان ته ان ۾ شامل ٿيو آهيان الله ڪري ته اها طاقت پڪڙيندي ته اهو ڪم به ٿي سگهي ٿو سو الله چيس مان توهان سان گڏ آهيان ڊڄو نه مان ٻڌان به ٿو ڏسان به ٿو ۽ فآتيا پوء ان وٽ وڃو ۽ ڳالهايوس ڇا ڳالهائيندو چئوس فقولا انا رسولا ربک اسان ٻئي الله جا رسول آهيون فارسل معنا بني اسرائيل اسين رڳو اهو ٿا چاهيون ته جيڪو تون هن عوام الناس تي ظلم ڪيو آهي جنهن گروپ تي انهن کي ڇڏي ڏي اهي وڃن هليا. ولا تعذبهم انهن کي عذاب نه ڏي، ڇو ته انهن کي نوڪرين ۾ تو رکيو آهي، انهن جون مايون ٻانهيون ڪري رکيون اٿئي، ظلم پيو ٿو ڪرين، انهن کي ٻانهو ڪري ٿو هلائين، انهن تي عذاب نه ڪر، قد جئناک بآية من ربک باقي اسان ٻن ڄڻن کي تون مڃيندي ته ڪونه، اسان توهان وٽ الله جي طرفان ڪجهه نشانيون آنديون، وسلام علي من اتبع الهديٰ ۽ جيڪو سڌي رستي تي هلي تنهن جي سلامتي آهي، پوء تون به ڪامياب ٿي ويندين. جي بريڪ وٺون ٿا. بسم الله الرحمٰن الرحيم پروگرام سحري ٽائيم ۾ شفيع محمد لاکو سو ويا هن جي درٻار ۾ وڃي بيٺا هاڻي وڃي ٿا ڳالهائين ڇا ٿا چونس انا قد اوحي الينا چي ڳالهه ٻڌ فرعون تڪڙ نه ڪر اسان کي الله جي طرفان انسٽرڪشن مليا آهن ان العذاب علي من ڪذب وتولي ۽ انهي کي عذاب ٿيندو جيڪو مون کي اسان کي سچو نه سمجهندو اسان کي ڪوڙ ڀائيندو ۽ منهن موڙيندو ته فرعون وائڙو ٿي ويو. قال فمن ربڪما يا موسيٰ تنهنجو وري ٻيو ڪهڙو رب آهي، رب ته مان آهيان، تون وري نئون رب ڪري آئين، ڪير آهي تنهنجو رب؟ ته موسيٰ عليه السلام قال ربنا الذي اعطيٰ ڪل شيء خلقه ثم هديٰ اسان جو رب اهو آهي جنهن هر شيء کي پيدا ڪري ۽ هن ڌرتيء تي رهڻ جي لاء انهن کي اها شيون ڏنيون آهن ۽ هدايت ڪئي آهي. ته فرعون چيو، اڇا! هاڻي تون اڄ مون وٽ آيو آهين ۽ چئين ٿو تو وارو رب آ ڪو؟ ته چئي ٿو، قال فما بال القرون الاوليٰ پوء جيڪي تنهنجي اچڻ يا تنهنجي ڄمڻ کان اڳ ۾ مري ويا انهن جو رب ڪير هو؟ ته موسيٰ عليه السلام چيس ٿو، قال علمها عند ربي في ڪتاب چيائين، اها ته هاڻي رب کي خبر آ، الله وٽ سڄو رڪارڊ آ، لا يضل ربي ولا ينسيٰ منهنجو رب نه ڪو ڀلبو آ نه ڪو وساريندو آ. ۽ پوء پوء لقد اريناه آياتنا ڪلها پوء اهي ٻئي جيڪي معجزا هن کي ڏيکاريائون وڪذب وابيٰ ۽ انڪار ڪيائين ۽ ڪوڙ ڀانئيائين ته چين ٿو ته ها مان توهان کي سڃاڻان قال اجئتنا لتخرجنا من ارضنا بسحرك موسيٰ چيائين تون جادو سکي آيو آهين ۽ تون هن منهنجي ملڪ تي قبضو ڪرڻ ٿو چاهين تنهن جي ڪر فلناتينڪم بسحر مثله مان هاڻ اهڙا جادوگر وٺي ٿو اچان ۽ تنهنجي ۽ اسان جي وچ ۾ اها جادن جو مقابلو ڪرائينداسين ۽ اهو هڪڙو ٽائيم فڪس ٿيو آهي ان تي توهان به اچو اسان به اينداسين ۽ اهو جيڪو ڏينهن مقرر ڪيائين اهو هو جشن جو ڏينهن هن جو هوندو هوندو ۽ انهيء ڏينهن منجهند جو ماڻهن کي جمع ڪيو ويو فتوليٰ فرعون فجمع ڪيو اتا ۽ پوء فرعون آيو ۽ ۽ جيڪو آهي سو گهر ڏانهن موٽيو ۽ پنهنجا فند گڏ ڪيائين ڦندا گڏ ڪيائين. هاڻي اتي جادوگر جو گڏ ٿي ويا ته جيستائين ماڻهو اچن تيستائين اهو جادوگر ۽ موسيٰ عليه السلام اهي وچ ميدان تي ويٺا هئن ته هي جادوگرن کي ٿو موسيٰ عليه السلام چوي، قال لهم موسيٰ ويلڪم لا تفتروا علي الله ڪذبا چئي ٿو ڏسو ائين نه ڪيو خرابي تان ڪوڙ نه ٺاهيو تان جو سڄو جادو جيڪو آهي ڪوڙ آهي ۽ جيڪو آهي سو جيڪڏهن ٺاهه ٺاهيو اٿو سو ته اهو مراد کي نه پهچندو فيس حتڪم بعذاب وقد خاب من افترا توهان هي جادو ته ڪوڙو ٺاهيو آهي، هي ماڻهن جي نظر تي توهان ڪيو ٿا. پوء فتنازعوا امرهم بينهم واسروا نجوا پوء جادوگر پاڻ ۾ بحث ڪرڻ لڳا ۽ سوچڻ لڳا ته هي ڪهڙيون ٿو ڳالهيون ڪري ته ماڻهن هن کي موڪليو چين ته نه توهان ڊڄو نه قالوا ان هذا لساحران اهي ٻه جادوگر آهن اهي چاهين ٿا ته توهان کي اوهان جي ملڪ مان لوڌڻ ۽ اوهان جي بلڪل چڱي مذهب کي وڃائڻ گهرن ٿا، اهي اٽڪلون ڪري ويٺا، توهان هن کان نه ڊڄو. فاجمعوا ڪيدڪم توهان پڪا ٿيو ۽ پنهنجي جادو کي جمع ڪيو ۽ گڏ ڪري وري صفون ٻڌي اچو، اڄ جيڪو ڏاڍو ٿيو سو بيچڪ ڇٽو. فرعون آرڊر ڪيو شروع ٿيو ته انهن جادوگرن چيو موسيٰ عليه السلام کي ته ڀلا پوء تون جيڪو ڪجهه ڏيکارڻو اٿئي تون پهرين ڪر يا اسان ڪيون ته موسيٰ عليه السلام چيو نه پهرين توهان ڪيو. ته هنن ڇا ڪيو جو جيڪي انهن رسيون ۽ لٺيون جيڪي آهن هن ميدان تي جو هن اڇلايائون ته يخيل اليه من سحرهم ته ماڻهن تي هيپناٽائيز ٿي ويو ۽ انهن اهو محسوس ڪيو انها تسعيٰ ته ڄڻ ڪوئي ڊوڙن ٿيون ويٺيون معنيٰ ڄڻ بلائون ٿي وين فاوجس في نفسه خيفة موسيٰ ته موسيٰ عليه السلام تي هيپناٽائيز ته انهي تي به ٿي ويو ته اهو به خوف ۾ ڊڄڻ لڳو ته الله جو آرڊ وحي آيس قلنا لا تخف نه ڊڄ انک انت الاعليٰ تون ڪامياب ٿيندين، غالب ٿيندين، الق ما في يمينک تون اهي اڇلاء اها لٺ، هن جو لٺ اڇلائي، تلقف ما صنعوا ته هو ته اصل ئي نانگ هو، هو بک ۾ هنن جون سڄيون رسيون ۽ لٺيون کائي ويو ته انما صنعوا ڪيد ساحر ولا يفلح الساحر حيث اتيٰ تنهن ڪري جيڪو جادو بڻايو اٿئون سو فريب آ ۽ جادوگر جتي ويندو ڪونه ڇٽندو. هاڻي جو اهو اصلي نانگ هنن جون لٺيون ۽ کائي ويو ته هو ته سائنٽسٽ ها نه، جادوگر جيڪي هپناٽائيز ڪري ٿا سگهن ۽ لکن ماڻهن جي نظر تي هو سحر ڪري ٿا ڇڏين ته اهي ته سائنٽسٽ ها. ته سائنٽسٽ ماڻهوء کي جيڪڏهن حقيقت خبر پئي ته اهو جلدي اثر ٿو ٿئي. فالقي السحرة سجدا سڀ سجدي ۾ ڪري پيا ۽ چوڻ لڳا قالوا آمنا برب هارون موسيٰ هاء هي سچا آهن ٻئي نبي آهن اسان انهن جي رب کي ايمان ٿا آڻيون. تنهن تي جيڪو آهي سو فرعون چڙي پيو چيائين ته جيڪو آهي سو توهان هاڻي مان معنيٰ ڪرڻ ٿو وڃان. چيائين ته مان توهان کي اجازت ئي ڪانه ڏني ۽ توهان هنن کي مڃي ويو، انه لڪبيرڪم الذي علمڪم السحر، اهو توهان جو وڏو جادوگر آهي ۽ توهان جا شاگرد آهيو. هاڻي اچو ته مان توهان جا هٿ ٿو ڪٽيان يا توهان جا پير مختلف پاسن کان يا واصلبنڪم في جذوع النخل يا توهان کي ڪوڪا هڻي مان کجيء جي وڻن تي توهان کي ٽنگيان ٿو ۽ توهان کي خبر پئي ته عذاب ڪنهن جو سخت آهي. هو سائنٽسٽ آ. انهن چيو، قالوا لن نؤثرک علي ما جاءنا من البينات چيائين بابا اسان وٽ جيڪو دليل آيو آ هاڻي اسان وٽ تن جي ڪري اسان وٽ جيڪو چٽن دليل مان جيڪي اثر آهن تن تي ۽ جنهن اسان کي پيدا ڪيو تنهن تي توکي ڪڏهن زيادتي نه ڏينداسين اسين توکي پرواهه ڪونهي ۽ فقص ما انت قاض توکي توکي سزا ڏيڻي آ ڏي ۽ جيڪا انما تقضي هذه الحياة الدنيا تون هن دنيا ۾ سزا ڏيندين پر اسان آخرت ۾ بچي وينداسين، انا آمنا بربنا ليغفر لنا اسان بيشڪ پالهار تي ايمان آندو آ، اسان جي خطائون معاف ڪري، اسان زوري تو اسان جي مٿان ڪري جادو پئي ڪرايو، والله خير و ابقا بيشڪ الله ڀلو سدائين رهڻ وارو آهي. هي جيڪي سائنٽسٽ آهن اهي ايزلي اسلام تي اچن ٿا نه قرآن کي ۽ اها ئي ڳالهه علامه اقبال ڪئي ته عصر حاضر ڪي تقاضائون سي ليڪن اي خو عصر حاضر مان جيئن جيئن سائنس ترقي ڪندي ماڊرن ٽائيم ايندا ته ان شيطان ابليس پيو چوي ته مون کي خوف آ هو نه جاء آشڪارا شرع پيغمبر ڪهين ته ان سائنٽسٽ دنيا ۾ انگريزن ۾ اهو قرآن جيڪو آهي سو ظاهر نه ٿي پئي ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا شريعت ظاهر نه ٿي پئي تنهن جي ڪر آهي جيڪو اسٽيفن چئي ٿو ته return of the God hypothesis معنيٰ جيڪو three scientist discoveries that reveal that mind behind the universe ته الله آهي اهي سائنسدان هينئر ريوليوشن ڪن پئي ٿا هڪڙو هو جنهن ست ڪتاب لکيا دير از نو گاڊ ست دفعا لکيائين پر اٺون دفعو جڏهن هن هي ماڻهو آ he change his position and stated that he now believed in existence of an intelligent creator of universe چئي ٿو هاڻي مونکي خبر پئجي وئي آ مان ست ڪتاب لکيا آهن ته ڪو ڪو خدا ڪونهي پر هاڻ ئي مون کي هڪڙو ايويڊنس مليو آهي ته هن يونيورس جو ڪو انٽيليجنٽ ڪريئيٽر آهي ۽ ماڻهن کي شاڪنگ ڪري ڇڏيائين. ڪهڙي؟ هيء ڊي اين اي. هي جيڪا ڊي اين اي آهي اها آهن ئي چار اکر اها سڄي ڊي اين اي جي جيڪي هن ڪوڊ ڏٺا ته چيائين genetic code is one in million چي ٿي نٿو سگهي اهو ۽ انهيء کان پوء وري هي ٻيو آهي Gary Wills what the Quran meant چوڻ لڳو Gary Wills in Chicago humanities festival said I am ashamed هي وڏو سائنٽسٽ هو، چئي ٿو مون کي اڄ مان شرمسار آهيان that I read the Quran so late ته مان ان لائيف مان قرآن کي پوڙهو ٿي ڇو پڙهيس آفٽر I read it ۽ جڏهن مان قرآن کي پڙهيو آهي I wrote a massive book مان هيڏو ڪتاب لکيو آهي جنهن جو عنوان آهي what the Quran meant and why it matters ته قرآن ڇا ٿو چاهي ۽ اهو اهم ڇو آهي and I now I believe in Allah اهي نه سائنٽسٽ انهن جو اثر ٿو ٿئي هي اينسٽائين ڇا ٿو چوي اينسٽائين قرآن جي باري ۾ چئي ٿو ته Quran is not a book of algebra or geometry but a collection of rules هي ڪو ميٿميٽڪس جو ڪتاب ڪونهي پر هن ۾ قانون آهن وچ گائيڊ هيومن بينگس جيڪو انسانن کي رستو ٿو ڏيکاري ٽو the right V صحيح رسي the way which the greatest philosopher are unable to decline it ۽ وڏا وڏا فلاسفر اهو جيڪو رستو قرآن وارو جڏهن ڏسن ٿا چون ٿا انهيء کان ڪو بهتر رستو ڪونهي ڪو اينسٽائين اها ڳالهه ٿو ڪري تنهن جي ڪري الله تعاليٰ فرمائي ٿو ته اي يا معشر الجن والانس، اي جنو انسانو! جيڪڏهن توهان طاقت اٿو ته ڀلي توهان زمين جي گريوٽيء کان مٿي خلا ۾ وڃو هليا، ڀلي وڃو، پر لا تنفون الا بس پر ان لاء توهان کي پاور کپي، معنيٰ الله انڪار ڪونه ٿو ڪري ته توهان خلا ۾ نه وڃي سگهندؤ، پر چئي ٿو لا تنفذون نه گريوٽيء مان نه ٿا مٿي وڃي سگهو الا بسلطان پاور کپي، ۽ ڪهڙو پاور آهي، هي چئي ٿو ته توهان هتان زمين مان ٻاهر وڃي سگهو ٿا ۽ ڏسو هي چنڊ تي پهتا آهن. الله اجازت ڏني پر پاور کپي ڇو ته ايڏو هن کي پاور کپي جيڪو هن کي پروپيل ڪري مٿي کڻي وڃي ۽ انهيء کان پوء اي ورس چينج مي لائف هي سائنٽسٽ آهن چون ٿا قرآن جي هڪڙي آيت اسان کي تبديل ڪري ڇڏيو هي سڀ سائنٽسٽ بيٺا آهن چون ٿا a verse change my life هي ٻيا آهن ٻيو ٿو چئي why I reverted to Islam the Quran has all the answers Muslim revert stories هي ڀائي جي I read the Quran at night and it change me هي ٿو چئي I challenge the Quran but ended up Muslim چئي ٿو مان قرآن مان غلطيون پئي ڪڍيون پر مسلمان ٿيس ۽ هي ٿو چئي plan to ban Quran but he became Muslim now پهرين هن چيو ته قرآن کي بند ڪيو پر جڏهن قرآن پڙهيائين ته مسلمان حضرت عمر به ائين ئي ڪيو نه جيڪو مان توهان کي ڏسيان ٿو انما الهڪم اله ان انما الهڪم الله توهان جو معبود الله آ الذي لا لا اله الا هو هو اڪيلو آ اهوئي عبادت جو لائق آ انهي اڪيلي کان گهرو وسع ڪل شيء علما هن سڀ شيء سندس علم ۾ آهي ۽ پوء ٿو چئي ته اي انسانو! يا ايها الناس ضرب مثلا هڪڙو مثال چئي ٿو مان ڏيانو ٿو فاستمعوا له ڪن ڏئي ٻڌو ان الذين تدعون من دون الله الله کان سواء جن مئلن کي توهان سڏيو ٿا لن يخلقوا ذبابا ولو اجتمعوا ته هڪ مک به ڪونه ٿا ٺاهي سگهن جيڪڏهن سڀ گڏجي پاڻ ۾ ڪن هي مک آ ڏسو نه هي ڪيڏي هن ۾ يعني انجنيئرنگ آ توهان مک کي پڪڙي ڪونه ٿا سگهو اڃا توهان ويجهو ويندؤ ته اهڙا سينسر اٿس پر اڳتي ٿو چئي ان يسلب يسلبهم ذباب شيئا پر اها ته ڇڏيو جيڪڏهن مک ڪا شيء وات ۾ وجهي لا يستنقذوه منه ته هو ڇڏائي ڪونه ٿا سگهو ضعف طالب والمطلوب ته جيڪو طالب ۽ مطلوب ڪمزور آهن ڪيئن نٿا ڇڏائي سگهو جيڪڏهن مک جي اسٽرڪچر کي ڏسو ته هن ۾ آنڊرو ڪونهي ڪو هن ۾ لڪوئڊ اٿس اها لڪوئڊ آنڊري ۾ ٿوريڪ گينگلين آهي اها لڪوئڊ آهي اهڙي قسم جي جڏهن به هو ڪو شيء وات ۾ وجهي ٿو ته اها ان پاڻيء ۾ پئي ڊزالو ٿي ٿي وڃي اوڏي مهل جو اوڏي مهل ۽ ۽ اها مادي ۾ به ان وٽ لڪوئڊ آ. اڃا ڪڪڙ ڪو ڪو شيء کائيندو آ ڪهندا آهيون ته ان جي آنڊري مان ڪڍندا آهيون نه داڻا. هن ۾ ته لڪوئڊ ۾ پوڻ سان شيء ڊزالو ٿي ٿي وڃي ته اهو ڪيئن تان هي جيڪڏهن کنڊ جو داڻو وجهندي هن ۾ ته اوڏي مهل ڊزالو ٿي ويو. هاڻي ڊزالو ٿي ويو ته تان داڻو هن کي ماري ڊائيسيٽ ڪندو تڏهن به ڪونه نڪرندو. تڏهن ٿو رب سائين فرمائي ان يسلبهم ذباب شيئا جيڪڏهن مک هڪڙو کائي وجهي ڪا شيء کڻي، لا يستنقذوه منه ته توهان ان کان ڇڏائي يا اهو ريٽريو نه ٿا ڪري سگهو، ضعف طالب المطلوب ۽ الله فرمائي ٿو، ڪذالڪ نقص عليڪ من انباء ما قد سبق الله توهان کي اهي اسٽوريون ٻڌائي ٿو، سائنس جون ڳالهيون ٻڌائي ٿو، وقد آتيناڪ من لدنا ذڪرا ۽ اسان توهان کي انهيء ڪم جي لاء هي قرآن توهان کي ڏنو آهي ۽ جيڪو آهي هن هن ڳالهه کين سڌو رستو ڏيکاريو، جيڪڏهن توهان کي قرآن سڌو رستو نٿو ڏيکاري سگهي، ڪم اهلڪنا قبلهم من قرون يمشون في مساڪن ته توهان کان اڳ ۾ ڪيتريون قومون قرآن تي نه هلڻ جي ڪري اسان انهن کي هلاڪ ڪيو ۽ توهان انهن جي علائقن ۾ گهمو ڦرو ٿا، ان في ذلڪ لآيات اولي النهي هي جيڪي ڳالهيون توهان ٻڌيون آهن اهي جيڪي سياڻا پاڻ کي چئو ٿا توهان جي لاء ته وڌيڪ ان ۾ آهي تنهن جي ڪري جيڪو سو هي قرآن پاڪ سڀ کان پهرين سنڌي زبان ۾ ترجمو ٿيو آهي. اول ترجمه للقرآن ڪريم باللغة سنڌيه ڪانت عام 884 ميلاديء ۾ ٿيو آهي. 884 هينئر هلون پئي ٿا ڪهڙي سال ۾ 2026 ۾ ته ان ۾ پهرين سنڌي ان کان علاوه هي قرآن هڪ سئو چوڏهن زبانن ۾ ترجمو ٿي چڪو آهي هڪ سئو چوڏهن زبان ۽ اهو يونيورسٽي آف پينسلوينيا ۾ آهي ته قرآن پاڪ هڪ سئو چوڏهن زبان ترجمو ٿيو آهي هاڻي جيڪڏهن ملڪن ۾ ڏسون ته دنيا ۾ آهن ٽوٽل هڪ سئو پنجانوي ملڪ يو ان ۾ انگلش اسپيڪنگ 22 ملڪن معنيٰ هڪڙو قرآن ترجمي وارو ٺيڪ ٿيو فرينچ اسپيڪنگ ڪنٽري 29 ملڪ معنيٰ هڪڙو قرآن فرينچ ۾ ترجمي وارو معنيٰ ٻه قرآن ان گهٽ ۾ گهٽ 51 ملڪن جي لاء ڪافي آهن جرمن اسپيڪنگ ڇهه ملڪ آهن معنيٰ هڪڙو قرآن ڇهه ملڪ ۽ اٽيلين اسپيڪنگ چار پنج ملڪ آهن معنيٰ هڪڙو قرآن پنج ملڪ عربي 23 ملڪ معنيٰ عربي قرآن سڀني جا پورو ٿيندو ٽوٽل ٿي ويا 85 ملڪن جي لاء گهڻا قرآن هڪ ٻه ٽي چار پنج چار قرآن چار قرآن ترجمي وارا هڪڙو ته عربيء ۾ آهي 85 ملڪن جي لاء آهن هاڻي 195 ملڪن مان 85 ته ڪڍو ته چار قرآن ويا انهيء کان پوء بچيا ملڪ 110 ملڪ ته 110 ملڪن جا ترجما ٿيا آهن، چار مٿيان ته 114 زبانن ۾ قرآن ترجمو ٿيو آهي، انهيء جو مطلب آهي ته all one ninety five world countries do have Quran translation in their main language اهو آهي قرآن جو معجزو ته الله تعاليٰ هاڻي انهن کي پادر ٺوڪيندو ڇو ته انهن جي زبان ۾ ترجمو ٿي قرآن پهچي ويو آهي، ائين ڪير نه چوي ته ادا مون کي قرآن جي معنيٰ ڪانه ٿي اچي ۽ توهان کي به قرآن جي معنيٰ پڙهڻي آهي. اهو آهي هن اڄوڪي ڏينهن جو مقصد ته انشاء الله تعاليٰ هن رمضان شريف ۾ خدا کي مڃو، ٻانهون ٿو ٻڌان، توهان هن رمضان ۾ قرآن پاڪ کي پنهنجي ٻوليء ۾ 30 ئي سيپارا ترجمو ڪري ويندؤ ته انشاء الله تعاليٰ توهان ۾ اها طاقت ايندي ۽ هي ٺڳ توهان کي ٺڳي ڪونه سگهندا، توهان فرقيواريت کان بچي ويندؤ، شرڪ کان بچي ويندؤ ۽ الله هن قرآن جي ڪري توهان جي گهر ۾ برڪت لاهيندو، رزق لاهيندو ۽ ٿي سگهي ٿو ته توهان آخرت ۾ ڪامياب ٿي وڃو. انشاء الله وري سڀاڻي ساڳي ٽائيم تي ملاقات ٿيندي. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.